আসসালামু আলাইকুম। আজি আপোনালোকৰ মাজলৈ লৈ আহিছোঁ আল্লাহৰ ৯৯টা নাম। বিস্মিল্লাহিৰ ৰহমানিৰ ৰহিম। ওয়াল্লাহুল্লাযী লা ইলাহা ইল্লা হুৱা আর রহমানু আর রহিমু আল মালিকু আল কুদ্দুসু আসসালামু আল মুমিনু আল মুহাইমিনু আল আজিজু আল জব্বারু আল মুতাকাব্বিরু আল খালিকু আল বারিউ আল মুসাউবিরু আল গাফফারু আল কহারু আল ওয়াহাবু আর রাজ্জাকু আল ফাত্তাহু আল আলিমু আল কাবিজু আল বাসিতু আল খাফিজু আর রাফিউ আল মুইজ্জু আল মুজিল্লু السامع السميع البصير الحكم العدل اللطيف الخبير الحليم العظيم الغفور الشكور العلي الكبير الحفيظ المقيت الحسيب الجليل الكريم الرقيب المجيب الواسع الحكيم الودود المجيد الباعث الشهيد الحق الوكيل القوي المتين الولي الحميد المحسي المبدئ المعيد المحيي المميت الحي القيوم الواجد الماجد الواحد الأحد الصمد القادر المقتدر المقدم المؤخر الأول الآخر الظاهر الباطن الوالي المتعالي البر التواب المنتقم الغفور المنتقم العفو الرؤوف مالك الملك ذو الجلال والإكرام المقسط الجامع الغني المغني المعطي المانع الضار النافع النور الهادي البدي الباقي الوارث الرشيد الشكور الصبور.